Là, ensuite, partie 4, limite finie, limite infinie. Donc, limite finie, limite infinie. Donc, شنو كيقصد limite finie؟ هي نهاية منتهية. limite infinie نهاية غير منتهية. Très bien. Infini هي منتهية، infini غير منتهية. Très bien. Donc, définition. La suite UN appartient à N tend vers L. Tend vers يعني يؤول tend vers تؤول إلى L. Donc tend vers يعني راه هي الليميت ديال UN. Très bien. Alors, quel que soit epsilon supérieur à 0, donc il existe N appartient à N. Quel que soit N appartient à N, N supérieur à N implique UN moins L inférieur ou égal à epsilon. هاد الديفينيسيون غتعقلوا عليها بحال الماء، حيت يعني هادي غنرجعو منها دابا بزاف ديال الحوايج. تخي دونك غنعطيها لكم جيومتريكمون كيفاش كتعني، بيان سيغ باش تفهموها، حيت الا فهمتوها جيومتريكمون ما عمركم تنساوها. تخي دونك فاش كنقول لك الليميت ديال ان طونفير بليس لانفيني، بعدا هنا فاش كندوي على الليميت كندوي على ان طونفير بليس لانفيني باش نكونو فاهم، ما كندويش على شي حاجه اخرى. ديال ان égale à L appartient à R, réel bien sûr, équivoque. Donc, quel que soit epsilon positif, il existe grand M appartient à N. Quel que soit N appartient à N, N supérieur égal à grand N implique En moins N, bien sûr, le valeur absolue inférieure égal à epsilon. شنو درت quel que soit يعني سي غير ناخد ابسيلون ايكال 0.00001 خاصنا نلقاو هاد لينيغاليتي فري. تري بيان. عاد باش نقولوا بان راه ليميت راه هي ال. تري دونك جيومتريكمون كيفاش كيتمثل هذاك الشيء. فهمتوا جيومتريكمون انا متاكد بان هذيك الديفينيسيون ما عمركم غتنساوها. تري تكونوا فاهم. دونك باغ اكزومبل سويت عندنا على هذا الشكل. Par exemple, très bien. Donc, شنو كيقول لك بان هذه ليميت ديالها باغ اكزومبل ال. دونك سا ال. تري بيان. دونك كيقول لك بان لا ليميت ايكالا ال ريال. دونك كي كو سوا واحد ابسيلون بوزيتيف دونك يجي واحد كروند ان. شنو هو الكروند ان؟ كروند ان واحد نومبر ناتوريل بحيث كنميزو به هاد بوتيت ان. هاد بوتيت ان فوا بوتيت ان سوبيريور على ان كي امبليك سا. تري بيان. دونك امتى غادي تكون امبليك سا؟ في سا. دونك سا باغ اكزومبل يعني مكتبتش داكشي مزيان. دونك المهم نتوما حاولوا يعني تفهموني. دونك باغ اكزومبل سا هي غروند ان. دونك سا هي غروند ان. بيان. ان فوا بوتيت ان سوبيريور ou égal à n, on a un moins n inférieur égal à epsilon. دونك سا لا لاحظتي معايا هي ال. تري بيان. لاحظوا معايا دونك سا كيفاش كيتبان لك بان السويت مع ال كيفاش منطابقين. دونك او سون ايغو يعني كيف كوسوا ان سوبيريور على غروند ان يعني نقصد بها هادي عندنا يو ان ايغال ال.
ساي دونك هادشي اللي كنقصد به، يعني اي فوا كنفوتو هاد غروند ان دونك لا ليميت سون كتكون كونستانت. تري بيان. دونك اون دي كو ال est une limite de un. تري بيان. دونك يعني ابسيلون كيف ما خدتي راه محققه في هاد الحاله. دونك الا كانت هادي ان ايكالا ال دونك ان موان ال لو فالور ابسولي انفيريور ou égal à epsilon. C'est donc vrai. Pourquoi هادي implique en moins l égale à 0. Très bien. Donc يعني la limite égale à quoi? Égale à l. Très bien. Donc ça bien sûr يعني سهل ماشي شي حاجه صعيبه. Donc غنشوفو دابا tend vers plus ou moins l'infini. Si tend vers plus l'infini limite ديال en égale à plus l'infini quand n tend vers plus l'infini bien sûr. اوك بالنسبه ل n الكتابه بهذه كنديرو ليميت ديال n quand n tend vers plus l'infini égale par exemple l راه ايكيفو هاد الكتابه n tend vers l lorsque n tend vers plus l'infini. دونك هاد الكتابه هي الكتابه بيان سور. يعني ما تشوفوش هاد الكتابه وتقولوا ما فهمناهاش، هذه هي الليميت. دونك يعني كتكتب هادي حيت ساهله في الكتابه ديالها. دونك العكس هادي اللي كتكون شويه يعني معكشه هما بحال هما ساهلين بجوج. دونك شكون فاهمين كتبوا باش ما بغيتو ايكيفو كوا كيلكو سوا غروند ا بوزيتيف. شنو قلت؟ كيلكو سوا غروند ا بوزيتيف. دونك يعني باش ما تخلص لنا هاد كيلكو سوا. دونك باغ اكزومبل نسمي انا غروند ان. اوكي. اور il existe grand n appartient à n tel que quel que soit n appartient à n n supérieur ou égal à grand n implique n supérieur ou égal à grand n. Ce qui vient très bien. Donc فهموا معايا مزيان هادي. دونك شنو قلت لك هنا؟ كيلكو سوا غروند ام سوبيريور ا زيرو، يعني كيف ما خديتي واحد ام سوبيريور ا زيرو. دونك انا باغ اكزومبل خديتو يعني 10 اولا 100 مليار. دونك 100 مليار يعني واحد العدد اللي بلي غران. دونك غنوجد واحد غروند ان ابارتيان ان كيلكو سوا ان ابارتيان ان سوبيريور ان امبليك ان سوبيريور و ايكال غروند ان. يعني في هذه الحاله يعني هنا فاش قلت لك كل كسوا يعني ان طونفير بليس لانفيني. صاي علاش؟ حيت اي عدد خديتيه بوزيتيف ستريكت كيف ما خدتي واحد العدد سوبيريور ستريكت دونك توجور غتلقاه بان ان سوبيريور و ايكال يعني كبر منه. تري بيان. دونك امتى غتكون هذه محققه؟ الا كانت ان طونفير بليس لانفيني. بيان. سي طونفير موان لانفيني limite quand n tend vers plus l'infini ديال ان égal à moins l'infini équivaut. دونك بالنسبه هنا ان تون فيغ بليس انفيني ان تون فيغ بليس انفيني ان تون فيغ بليس انفيني تقدر ما تلقاهاش فاش كتلقى الليميت ديال ان ديال ان سويت عرف ان ان تون فيغ بليس انفيني. صحيح. دونك كيلكو سوا واحد باغ اكزومبل غروند ان بوزيتيف il existe واحد غروند ان ابارتيان ان كيلكو سوا ان ابارتيان ان n supérieur ou égal à grand n implique n inférieur ou égal à grand n ou le moins grand n. Très bien. هنا درنا بوزيتيف بيان سور يعني كيف ما خدنا واحد بوزيتيف ولا نقدروا نديرو هنا الا بغينا ما نديروش موان ان نديرو باغ اكزومبل بوتيت ام اولا هادي نديرو باغ اكزومبل بوتيت ام. دونك هنا غندير كلكو سوا بوتيت ام نيجاتيف. اوكي حتى هي صحيحه. متفقين ولا لا؟ نيجاتيف. تري بيان. دونك صايي هادو هما الليميت اللي غيكونوا عندنا. بيان. دونك دابا غنشوفو شنو هي كونفيرجونت و ديفيرجونت. كونفيرجونت يعني هي تؤول اولا متقاربه، ديفيرجونت غير متقاربه اولا متباعده. تري بيان. كونفيرجونت ديفيرجونت. بيان. دونك واحد ديفينيسيون اخرى. دونك ديفينيسيون Très bien. Donc, ensuite, en
1 plus 1 et convergente يعني متقاربة convergente تعقل مزيان convergente si إذا كانت si elle est admis une limite finie. Sinon يعني limite sinon يعني limite infinie, donc plus ou moins l'infini, donc la limite égale à plus ou moins l'infini, donc on dit que UN divergente. On dit que UN est divergente. Divergente نديروها بروج باش يعني تعقلوا عليها باش يعني كي تشوفوا أول مرة دونك divergente. On arabe divergente وقيلا هي متباعدة convergente هي متقاربة. Très bien. دونك يعني كنتمنى تكونوا يعني فهمتوا لا ديفينيسيون يعني ديفينيسيون تري فاسيل ماشي شي حاجة صعيبة. بيان دونك غنمروا لواحد البروبوزيسيون اللي يعني تري فاسيل. دونك بروبوزيسيون كتقول لكم أنا si إذا كانت si une suite admet une limite finie ou là est convergente alors la limite est unique. Alors limite est unique. يعني واحد هي ما تلقاش جوج ديال ليميت. تري بيان. دونك بالنسبه للديمونستراسيون ديالها يعني بار لابسورد. دونك ديمونستراسيون بار لابسورد. بيان دونك ديرو ديمونستراسيون ديالها تري رابيد دونك سي بون. ديمونستراسيون donc on pose la suite convergente et admis deux limites. Donc on pose n tend vers L quand n tend vers plus l'infini et n tend vers aussi L' quand n tend vers plus l'infini avec L différent L'. Très bien. Donc ça équivaut il existe ou là donc on a quel que soit epsilon donc quel que soit epsilon supérieur à 0 donc il existe n1 appartient à n quel que soit n appartient à n n supérieur à n1 implique n moins L, le valeur absolue inférieure à epsilon. Oui. Il existe n2 appartient à n. Quel que soit n appartient à n. N supérieur ou égal à n2 implique quoi? En moins L prime inférieur ou égal à epsilon. شحال كنبيع شكون اللي عطاونا هاد جوج ديال لو فراز اولا دو كونديسيون لا ديفينيسيون. تري بيان كنستعمل دابا لا ديفينيسيون باش نمونطري البروبوزيسيون بيان. دونك مزيان بيان دونك لاحظوا معايا مزيان. لا عقلتوا معايا شنو كنت قلت لكم في لي نومبريال ديال لو فالور ابسولي. قلت لكم ان لو فالور ابسولي دو اكس بليس يكغيك انفيريور لو فالور ابسولي دو اكس بليس لو فالور ابسولي دو يكغيك. تري بيان هادي متفقين فيها بيان. دونك لو فالور ابسولي دو ان موان ال ياك بليس لو فالور ابسولي دو ان moins L prime inférieur ou égal à 2
epsilon. تعرف نفهم ça avec ça غيكون quoi supérieur ou égal donc بلاتي شويه عليكم ان moins l plus ان moins l prime نطيب نسنا بلاصه دونك دابا انا بغيت نستعمل هادي donc en moins l plus en moins l prime est aux valeur absolue inférieur ou égal à la valeur absolue de en moins l plus la valeur absolue de en moins l prime. Ça égale à quoi? Égale à 2 fois epsilon. Très bien. Donc متفقين فيها مزيان. Donc ça égale à quoi? Donc 2 non, pardon. بلاتي وي دونك هنا دابا هنا فهادي ما غادي تخرجنيش علاش بوركو حيت انا اصلا بغيت هاد او ان يعني ما يبقاش بغيت نسامبليفي او ان دونك باش نسامبليفي او ان عندي فاش كيكون عندي لو فالور ابسولو ديال اكس موان ايغريك ايغال الفالور ابسولو ديال ايغريك موان اكس متفقين فيها دونك سا او ان موان ال راه هي ال موان او ان متفقين فيها نفسها très bien donc ça l moins en plus en moins l inférieur ou égal à l moins en plus en moins l prime égal à 2 epsilon donc أولا هادي inférieur ou égal هنا راه عندنا inférieur ou égal au double très bien donc 2 donc أولا L, le valeur absolue de L, donc simplifie UN moins UN, donc L moins L prime, inférieur ou égal à 2 fois epsilon. Équivaut quoi? Epsilon supérieur ou égal à L moins L prime, le valeur absolue, divisé par 2. Très bien. Donc, la somme est donc, maintenant, on pose epsilon شنو قلت هنا كيلكو سوا epsilon دونك انا اون بوز epsilon نعطيه واحد العدد باغ اكزومبل epsilon ايغالا اولا انفيريور ا ال موان ال بريم ديفيزي بار 2 هذا ديفيرونس زيرو و بوزيتيف دونك هنا قلت كيما بوزيتيف دونك انا اون بوز دونك سا سوبيريور ايغال اي سا سوبيريور ايغال alors L moins L prime inférieur strict à L moins L prime. Oh, c'est vrai. Non, contradiction. Donc, il y a un code, donc contradiction. Donc, limite est unique. صاي très bien donc شنو تكون فهمتوا الديمونستراسيون يعني عاودوها اللي ما فهمتوهاش راه غيسير نعاودو هادشي راه تكون بان لكم ساهله très bien très facile bien